ايتري ڪونهي جا اهي بيمار ويٺا آهن نعرو ئي نه ٿا هڻن. هي چون ٿا ته نعرو به فقير هڻي توهان کي حيف هجي توهان جي. زبان ڪي ساٿ دل بولا. علي مولا علي مولا. زبان ڪي ساٿ دل بولا. علي مولا علي مولا. مولاء ڪائنات ڪي آمد. مرحبا. مولاء ڪائنات ڪي آمد. مرحبا. شير خدا ڪي آمد. ابو تراب ڪي آمد. حيدر ڪي آمد. فاتح خيبر ڪي آمد. نعري حيدري. توهان جي لاء ته متان ڪنهن کي جذبو اچي ڪو نعرو هڻي علي جي آمد جي ڏينهن. اي دشمن حيدر تجھي حيدر نه ملي گا. زبان. اي دشمن حيدر تجھي حيدر نه ملي گا پھر شفاء معشر مين ڪي ليي پيغمبر نه ملي گا. نبي هي علم ڪا شهر در اس ڪا علي هي اس در سي نه گذري گا تو جنت ڪا گهر نه ملي گا نعره حيدري. ماشاءالله. هاڻي دوستو مولا جي آمد ٿي مولا اکڙيون نه کوليون. هڪ ڏينهن گذري ويو، ٻيو ڏينهن گذريو، ٽيون ڏينهن گذريو، ٽيون ڏهاڙو ٿيو، منهنجي محبوبن وٽ آيا، يا رسول الله هي جيڪو موبائل ڏي مولود ڪعبه هي. الائي دوستن کي اها خبر ناهي چوندا مولود ڪعبه جي معنيٰ ڇا آهي؟ عربي ۾ نو مولود چئبو آهي ڄاول جيڪو ٻچڙو هوندو آهي ان کي چئبو آهي مولود ڪعبه معنيٰ ڪعبي ۾ اچڻ وارو سردار علي مولا. سبحان الله نعره حيدري سبحان الله. محبوب اکڙين نٿا کولين منهنجا محبوب آيا جيئن جو نبي سهڻو آيو هي علي مولا اکڙيون کوليون واه منهنجا مولا علي. پر سڄي تقرير ۾ اهو لفظ ياد رکجو ته منهنجو نالو وٺڻ آسان نه هوندو. تون علي علي ڪندين نه پنهنجا به ساٿ ڇڏي ويندئي. پر جي هڪ ساٿ ڇڏي ويندو نه ته علي جو به اصغر قربان ٿيل آ سو سچا تو وٽ ايندا. ائين نه سوچجان تون علي ڏي آيو آن ته تون ڪو رلي ويندين نه. هي دنيا ڇڏي ويندا فقير مريد مريد مولا کي ڇڏي ويا ها. هي دوست، هي يار، هي مائٽ سڀ ڇڏي ويندا پر جيڪو علي جي در تي آيو آ خدا به هن جو آ. سبحان الله حيدري يه سوچنا هي عبث هي تو ڪهان ڪهان هي علي. اسان کي ميڙا ڏيندا آهن نه ته علي ڏانهن ڪٿي آ هر ڏکي وقت ۾ يه سوچنا هي عبث هي تو ڪهان ڪهان هي علي هر جا هر بستي ۾ هي ميرا مشڪل ڪشا علي نعره حيدري. ته دوستو منهنجي مولا محبوبن جو ديدار ڪيو. هاڻي خوراڪ ڇا ٿئي؟ منهنجي محبوبن پنهنجي زبان علي مولا کي ڏني، علي مولا محمد مصطفيٰ جي زبان چوسي. سبحان الله سبحان الله سبحان الله. هي ڇا ٿا سمجهو؟ الله جي محبوب جي زبان آ، الله جي حبيب جي زبان آهي. اها زبان چوسي آ علي مولا. پوء مولا امير محبوبن جو ديدار ڪيو. پهرين جيڪا خوراڪ محبوبن جو لعاب ٿيو ۽ جنهن وقت پيارا دوستو مولا علي ننڍڙا ها، ظاهري ننڍڙا، هونء ته آدم کان به اڳ ۾ آهي پنجتن پاڪ جو نور، جڏهن ننڍڙا ها ته اما جناب فاطمه بنت اسد. انهن ڏٺو ته هڪڙو نانگ آ، اهو نانگ جيڪو آ، هيء مولا جي هيئن ويجهو آيو آ، مولا ان نانگ کي هاڻي ظاهري عمر ننڍي آ، ظاهري عمر ننڍڙا آهن سائين، پر مولا ان نانگ کي هيئن هٿ وڌي هيئن جو ڪيائون ته نانگ اڌو اڌ ٿي ويو. سبحان الله نعره حيدري. هاڻي امان ڏٺو ته هي ڄاول ننڍڙو ۽ نانگ کي چيري ڇڏيائين. امان جيجل فرمائڻ لڳي، هي ته منهنجو ٻچڙو حيدر آ، حيدر آ، حيدر آ، حيدر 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 نعره حيدري. حيدر رکيو.